أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الوعدة الخامسة، الطعام والشراب. الدرس التاسع والثلاثون. الحوار الثالث، third dialogue. انظر واستمع واعد. Look and listen and repeat. الزوج، the husband. السلام عليكم. Peace be upon you. الزوجة، وعليكم السلام، and peace be upon you too. الزوج، the husband. أنا، I am. جوعان، hungry. جدا، very. أنا جوعان جدا. I am very hungry. الزوجة، the wife. الغداء، the lunch. على عود. المائدة، the dining sheet. الغداء على المائدة. The lunch is on the dining sheet. الزوج، the husband. ما هذا؟ What's this? سمك، fish. واللحم and meat. والدجاج and chicken. وأرز and rice. والسلطة and salad. وفاكهة and fruit. هذا، this is. كثير جدا، a lot. ما هذا؟ سمك ولحم ودجاج وأرز وسلطة وفاكهة. هذا كثير جدا. What's this? Fish and meat and chicken and rice and salad and fruit. This is too much. الزوجة، the wife. لا تأكل، don't eat. لا تأكل، don't eat. اجلس، sit down. لماذا، why. أنا، I am. جوعان، hungry. لماذا، أنا جوعان. Why, I am hungry. لدينا، we have. ضيوف، guest. لدينا ضيوف، we have guest. لدينا ضيوف، we have guest. من، who. والدي، my father. ووالدتي and my mother. وأخي and my brother. My father and my mother and my brother. أين، where. الضيوف، the guest. أين الضيوف، where are the guests. في غرفة الجلوس، in the living room. سامية and تحميدة. السلام عليكم. وعليكم السلام. You will repeat. وعليكم السلام. Do you hear me, anybody? मेरी आवाज आ रही है. अस्सलाम वालेकुम. वालेकुम सलाम. Can you hear me? अस्सलाम वालेकुम. वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि वालेकुम बरकातुहु. सलाम. Okay, Mr. Good. Repeat what you hear. الوحدة الخامسة. الوحدة الخامسة. الطعام والشراب. الطعام والشراب. الدرس التاسع والثلاثون. الدرس التاسع والثلاثون. الدرس التاسع والثلاثون. التاسع والثلاثون. آبكي واسيني. المفردات. المفردات.
العرض. انظر واستمع ماذا سمعني واعد. يا عمتي؟ على الأرض سكرين نظر عادي يا أبوني نظر عادي يس يس انظر يجنك واستمع واعد. ضيوف. ضيوف. جوعان. جوعان. مائدة. ماعدة. سلطة. سلطة. يجلس. يجلس. زوجة. زوجة. زوج. زوج. دجاج. دجاج. لحم. لحم. جيون هيكا. Yes, sir. Repeat what you hear. الوحدة الخامسة. Okay. الوحدة الخامسة. الطعام والشراب. الطعام والشراب. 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 الدرس 39. I can't hear this. الدرس 39. الدرس تاسيو تاسيو والثلاثون. والثلاثون. المفردات. المفردات. العرض. الأرض. انظر واستمع وأعد. انظر واستمع الوعد. وعيد. وعيد. ضيوف. क्या आपको मेरी आवाज आ रही है? जी अब आ सर रही है. सालिम. ضيوف. يروف. ضيوف. خيوف. جوعان. ضيوف. جوعان. مائدة. مائدة. سلطة. سلطة. يجلس. يجلس. زوجة. زوجة. زوج. زوج. دجاج. دجاج.
لحم. لحم. عجيبة الأسئلة. طيب باختصار answer the questions in brief. مريم إبراهيم. ألو، السلام عليكم. وعليكم السلام. من الجوعان؟ Who is hungry? Who is hungry? Sorry, Malim. I was late. I don't know. I am listening now. Okay. Samia Kayum. Yes, sir. من الجوعان؟ الزوج. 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 أي وجبة على المائدة؟ السمك. لانش. السمك. لانش. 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 So what is lunch in Arabic? السمك. غدا. غدا. وجبة سے میم مراد ہوتی ہے میل، لائک صبح کا کھانا، دوپہر کا کھانا، رات کا کھانا. تو ہم نے جواب دینا دوپہر کا کھانا پڑا ہوا تھا. The lunch is on the dining sheet. الغداء على المائدة. الغداء على المائدة. جزاك. ما طعام الغداء؟ السمك والدجاجة، الرز ولحم والسلطة والسلطة. Okay, everybody, write these answers here and send me on the WhatsApp. هل كلكم أن تكتبوا الأجوبة على الكتاب؟ وارسلوا الصورة إلي عبر الواتساب. If you have any question, you can ask me. Sir, I have a question, sir. Yes. So in this paragraph, when it says ma haza, so it says as samakun lahmun vada jajun, this can be written with alif lam as you said that day, or just samakun. So you are saying why we are not using alif lam here? Yes, sir. Because it is indefinite in this sentence. When it is indefinite, okay, we don't use alif lam. Okay, sir. Because I wrote it as al fawake as al samakun. It should be without the alif lam, sir. It depends on the sentence. Okay. If in sentence we did definite, we use alif lam. If we don't need, okay, sir, we don't use alif lam. Okay. So it will be, and when is the time when we use samakun and not samakan? Samakun is marfu, samakan is mansub. When some action, okay, is done on samak, we use samakan. When it is, okay, predicate, we use it as samakun. Okay, sir. Thank you, sir. Anybody else? No, sir. And Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Wa alaikum assalam warahmatullahi wabarakatuh. Sir, I wanted to ask you, what is the meaning of unzur is to see? Look. What's the meaning? Mean is look. To listen. Yeah. And wa'id, how do you pronounce this? Wa'id and repeat. Oh, wa'id is repeat. Okay, sir. It also means prepare. Prepare, okay. Thank you, sir. You are welcome. Sara. Which options do you need to tell? أنا ألعب في المنتزه. المرأة تسبح. زهرة واحدة حمراء. Which options? المرأة تسبح.
Second. المرأة تسبح. She is writing. هي تكتب. هي تكتب. First. البنت تسبح. هو يجري. الولد يجري. هو يجري. هو يجري. هو يجري. هم يسبحون. هم يسبحون. ماذا تفعل؟ هو يكتب. أين صحيفتي؟ هو يكتب. هو يكتب. They are writing. هم يكتبون. Sixth one. هم يكتبون. الولد يقرأ. هو يسبح. هما يسبحان. هما يسبحان. هما يسبحان. Third one. The women are swimming. النساء يسبحان. النساء يسبحن. The second one. Okay. هذا الحيوان صغير. هما يتسوقان من محل البقالة. المرأة تجري. The first one, sir. No. الامرأة تجري. المرأة تجري. Okay. The girls are running. البنت البنات يجرين. البنات يجرين. هي تسبح. ياسيني. Yes. Yes. You both. هما تسبحان. Repeat. هما يسبحان. تسبحان. هما تسبحان. هي تسبح. هي تسبح. هي تسبح. هما يسبحان. هما تسبحان. هما تسبحان. هما تسبحان. هن يسبحن. ياسيني. Yeah. He is. هي تسبح. She is. Oh, she is swimming. The first. هي تسبح. هن يسبحان. هن يسبحن. They both are swimming. Number four. هما تسبحان. هم يأكلون. Repeat. هم يأكلون. هي تسبح. Number two. She is a هي تسبح. Second. هم يأكلون. هم يأكلون. They are swimming. Number first, they are. هن يسبحن. هما تسبحان. هن يسبحن. First. هما تسبحان. هما تسبحان. هم يأكلون. هم يأكلون. They are eating. Number three. هم يأكلون. Third one.
هن يسبحن. هن يسبحن. هم يأكلون. They are eating. They are eating, number one. هم يأكلون. هما طبخان. هما تطبخان. هما تطبخان. هما طبخان. هما طبخان. They are eating. هما طبخان. هما طبخان. They are cooking. Sorry, cooking. هما طبخان. They are cooking. They are both cooking. Second one. هما طبخان. هما تطبخان. هما طبخان. They are cooking. They are both. جيون هيكا. مريم إبراهيم. Yes, معلم. And Samia Kayum. You both will answer it. قلمان. المرأة تشرب. لدي شطيرة. Second one. المرأة المرأة تشرب. الرجل يأكل. الرجل يأكل. الرجل يأكل. البنت تسبح. البنت تسبح. البنت تسبح. الولد يجري. الولد يأكل. الرجل يسبح. الرجل يسبح. الرجل يسبح. الرجال يأكلون. الرجال يأكلون. الرجال يأكلون. هو يسبح. هو يسبح. هو يسبح. الأولاد يأكلون. البنت تسبح. هو يأكل. هو يأكل. هو يأكل. نساء. نساء فورث. نساء. المرأة تقرأ. فاست وان. المرأة تقرأ. رجال. السمكة تسبح. المخبز يقع على شارع البرتقال. رجال. رجال. Any student can answer now. الكرة على إصبعه. الرجال يشربون. هناك ثلاثون. Second one. الرجال يشربون. بنات. بنات. Fifth option. هي تأكل. هما تسبحان. المرأة تأكل. Third one. المرأة تأكل. Third one. المرأة تأكل. امرأة. امرأة. الولد يأكل. المرأة تشرب. هو يجري. الولد يأكل. مرحبا فورت. مرحبا فورت. Anybody any question? Send me these answers. See you all next time, inshallah. Maasalam. Maasalam. Jazakallah khair. Jazakallah khair, Maalim.